تے میں اپݨے رب کوں دل کھول کے منا، اپݨے رب کوں راضی کر گھناں۔ آپ دی گھر والی حضرت فاطمہ بنت عبد الملک بن مروان۔ پیارے بھائیو، گھر والی آہدی ہے، حضور، سارے کوں بھیڄ ݙیوو، لیکن میں تہاݙے قدماں وچ موجود رہواں، خدمت کریساں۔ آپ سرکار فرمایا، نا نا، مہربانی فرماؤ، تمام دے تمام تشریف گھن ونڄو۔ مسلمانو، ذرا غور کراہے، عمر بن عبدالعزیز وقت دا بادشاہ، آخری ویلا آیا مسلمانو، آخری ویلا آیا، سبحان اللہ۔ عمر بن عبدالعزیز تمام کوں حکم فرمایا، او دنیا دے لوگو، او تمام دے تمام مہربانی فرما کے تشریف گھن ونڄو۔ میں اڄ دی رات کلھے گزارݨا چاہنا۔ رات دا ویلا ہے، گھر والی وی چلی ڳئی ہے، اولاد وی ٹر ڳئی ہے، رشتہ دار وی چلے ڳئے۔ آپ سرکار دے ٻاہروں کونڈا لا ݙتے نے، کنڈا لا ݙتے نے، دروازہ بند ہے۔ پیارے بھائیو، سویر دا ویلا تھی ڳئے، سب کول پہلے آپ دی گھر والی آئی ہے۔ توجہ ہے۔ آپ دی گھر والی آئی ہے، کنڈا کھلیندی ہے۔ مسلمانو، ذرا غور کراہے، توجہ کراہے، میری ڳالھ کوں غور نال سݨائے۔ گھر والی جو آئی ہے، کنڈا کھلیندی ہے، کمرے دے وچ داخل تھئی ہے۔ اللہ دی قسم ہے، عمر بن عبدالعزیز دنیا دا جہان چھوڑ ڳئے۔ دنیا دے جہان کوں چھوڑ ڳئن، کلھے چھوڑ ڳئن، کوئی سنگتی ساتھی کوئی نہ ہا، چھوڑ کے ٹر ڳئے۔ عمر بن عبدالعزیز دی گھر والی پاک بی بی فاطمہ، توجہ ہے، ہک بیٹی پاک محبوب دی ہے، اوندا نام مبارک ہی فاطمہ ہے۔ لیکن اے جیڑھی ہے عبدالملک، اے امیہ خاندان ہے جی، انہاں دی بیٹی آئی۔ پیارے بھائیو، پاک بی بی فاطمہ فرمیندی ہے، میں حیران ایں ڳالھوں ہاں جو اے دنیا چھوڑ ڳئے، کوئی پرواہ کائنی، ہر کہیں ونڄݨے، ہر کہیں دنیا چھوڑ ݙیوݨی ہے، ول کیوں کی حیران ہے؟ بی بی آکھݨ لڳی، او دنیا دے لوگو، اللہ دی قسم ہے، میں حیران ایں ڳالھوں ہاں، عمر بن عبدالعزیز دنیا جو چھوڑ ڳئے، غسل وی ݙتا پئے تے کفن وی اپݨے آپ پاتا۔ فرمایا، حیران ایں ڳالھوں ہاں، غسل ݙیوݨ والا کون ہئی؟ کفن پواوݨ والا کون ہئی؟ کمرے وچ کوئی کائنی ہئی، دروازہ بند ہئی۔ اے کون ہے کفن ݙیوݨ والا، غسل ݙیوݨ والا؟ حیران تھی ڳئیاں بیبیاں۔ پیارے بھائیو، بی بی نے اعلان کروایا، نوکراں کوں آکھا، اعلان کر ݙیو، وݙے وݙے علماء، اولیاء تشریف گھن آؤ، اللہ دے ولی مہربانی کرو تے آؤ، تشریف گھن آؤ۔ اے ݙسو، اے نوجوان عمر ہے، عمر بن عبدالعزیز ہے، راتی کلھا ہئی، کپڑے پائی پیا ہئی، رات کوں جدا تھئے، سویرے آئے، کفن وی پائی پئے، غسل وی ݙتا ڳئے۔ غسل ݙیوݨ والا کون ہے؟ کفن پواوݨ والا۔ اللہ سوہݨے دی رحمت ہووے۔ او دنیا دے لوگو، جیڑھا رب کولوں ݙر ونڄے، اولیاء اللہ تشریف گھن آئے، آ کے جواب ݙتا، لوگو، گھبراوݨ دی لوڑ کائنی، جیڑھا میرے پاک رب کولوں ݙر ویندے، اللہ بے نیاز دے فرشتے اوکوں غسل آ ݙے۔ فرشتیاں غسل آ ݙتے، اللہ ساکوں ہدایت نصیب فرماوے۔ فرشتیاں غسل ݙتے، چلو اے تاں تھی ڳیا، ہݨ کفن کتھوں آئے؟ فرمایا، جنت دا کفن ہے، اللہ بے نیاز دے فرشتے چا کے۔ سبحان اللہ۔ اللہ سب کوں یارا ایہو جہی موت عطا فرماوے۔ اساں پوری زندگی بھاویں عیاشیاں کروں، فحاشیاں کروں، جو گناہ کروں، لیکن تمنا ہے جو کفن ایویں ملے، غسل ہی۔ اللہ ہدایت دے۔ عمر بن عبدالعزیز سرکار کوں غسل ݙیویج ڳئے، کفن مبارک ہی۔ قبر وچ فرق پئے ڄاݨا، میں نہیں آہدا۔ قبر وچ فرق پئے ڄاݨا، خاصاں تے عاماں دا قبر وچ فرق پئے ڄاݨا، پئے ڄاݨا۔ قبر وچ فرق پئے ڄاݨا خاصاں تے عاماں دا۔ او کفن میلا نہیں ہوندا محمد دے غلام۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جنہاں مٹھڑے محمد دی تے پہچاݨ کر لینی، جنہاں مٹھڑے محمد دی تے پہچاݨ کر لینی، انہاں لئی سوکھا ہو ڄاݨا، انہاں لئی سوکھا ہو ڄاݨا قبر اڳلے مقاماں دا۔ قبر وچ فرق پئے ڄاݨا، قبر وچ فرق پئے ڄاݨا محمد دے، قبر وچ فرق پئے ڄاݨا خاصاں تے عاماں دا۔ کفن میلا، کفن میلا نہیں ہوندا محمد دے غلاماں دا۔ اللہ سوہݨا ساکوں ہدایت نصیب فرماوے۔ پیارے بھائیو، ذرا توجہ کرائے، میں ڳالھ اڳاں چلیندا پیاں۔ آ دنیا دے لوگو، عمر بن عبدالعزیز دے بارے لوکاں جواب ݙتا، حضور، او دنیا دے لوگو سݨو، اے او جوان ہے جیں رب دا حکم منے، رب دے نبی دا حکم منے، رب رسول دی فرمانبرداری کریندا رہ ڳئے۔ مسلمانو، اللہ سوہݨے رحمت فرمائی ہے، او جیڑھا رب کولوں ݙر ڳئے، رب بے نیاز جنت دے فرشتے بھیج کے غسل ݙیوا چھوڑے تے کفن جنت والا پوا چھوڑے۔ سبحان اللہ۔ پیارے بھائیو، ہݨ اجازت ہے، غسل ݙیوں یا نہ ݙیوں؟ علماء کرام فرمایا، دنیا والے کوں فیض مل ونڄݨا چاہیے۔ اے تاں فرشتے برکت گھن ڳئے، فرشتے فیض گھن ڳئے۔ عمر بن عبدالعزیز کوں غسل ݙے کے ثواب۔ ایندا مطلب ہے کہ مرݨ والے کوں غسل ݙیوݨا، غسل ݙیوݨا، مرݨ والے کوں غسل ݙیوݨا، سارے سارے، مرݨ والے کوں غسل ݙیوݨا۔ سب کولوں پہلے اولاد دا حق ہے، اپݨا بابا ٹر ونڄے تاں اپݨے ہتھاں نال غسل ݙیوے۔ اولاد جوان ہووے، کیا کرے؟ غسل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر اولاد کائنی تاں ول اوندے بھرا ݙیوے، اگر بھرا وی کائنی، قریبی رشتہ دار ݙیوے، ول قریبی رشتہ دار ہی کائنی، ول ہمسائے ݙیوے۔ جے ہمسائے کائنی تاں ول کوئی ٻیا انتظام کرو۔ اے تاں ساݙا پاکستان ہے، اساں مولوی ٻلیندے ہیں۔ کیا کریندے ہیں؟ مولوی ٻلیندے ہیں۔ اوئے 10 مربعیاں دا، 1 مربع دا، 10 وگھیاں دا، 5 وگھیاں دا، اوئے 10 کنالاں دا یا 100 مربع دا مالک ہے، ٹر ڳئے۔ غسل، حضرت صاحب، مولوی صاحب، مہربانی۔ کیوں سئیں؟ آکھے سئیں بابا ٹر ڳئے تے غسل۔ تہاکوں دانیاں ݙسے۔ اللہ۔ او مسلمانو، ابا ٹر ونڄے تے پتر کوں غسل دا ݙا نہ آوے۔ اے ݙس وے جتنی جائیداد بابا چھوڑی ویندے، ہیندے چوں حصہ مولوی کوں ݙیسو؟ کاوڑے ٻیٹھے۔ جے آکھیجے سئیں چلو مہربانی کرو غسل ݙیندے، تے اگر ہے مربع تاں زیادہ نہیں تاں صرف 5 کلے مولوی کوں ݙیو چا۔ او غسل ݙیندے، بلکہ آکھدے، رہݨ ݙے مولوی کوں، اساں آپے ݙے گھنسوں۔ جاڳدے ٻیٹھے۔ اللہ ساکوں ہدایت نصیب فرماوے۔ مسلمان ہوئے، عمر بن عبدالعزیز غلاماں کیتی، حضور کیا کرݨا چاہیدا ہے؟ اولیاء اللہ فرمایا، غسل فرشتے ݙے کے فیض گھن ڳن۔ او برکتاں گھن ڳن۔ ہݨ دنیا والے کوں برکتاں ݙیوݨ ݙیو۔ اے وی غسل ݙے کے برکت حاصل کر گھنن۔ عمر بن عبدالعزیز کوں دوبارہ غسل ݙتا ڳئے، ول کفن پوایا ڳئے۔ ہݨ اے اعلان تھیا کہ لوگو، ایندا جنازہ کون پڑھاوے؟ سبحان اللہ۔ ایندا جنازہ کون پڑھاوے؟ اوئے مسلمانو، جنازے واسطے ڳولیندے رہ ڳئے، کوئی متقی ہووے، پرہیزگار ہووے، تہجد گزار ہووے، حافظ قرآن ہووے، عالم دین ہووے، ایکوں آ ہیندا جنازہ پڑھاوے۔ پیارے بھائیو، ٻیا تاں کوئی نہ ملا۔ آپ سرکار دے چاچے دا پتر تے سکا سالا لڳدا ہئی، مسلمہ بن عبد الملک۔ پیارے بھائیو، آکھݨ لڳا، او لوگو، تساں تساں ہٹ ونڄو، میں آپ جنازہ پڑھیساں۔ آپ اپݨے بہنوئی دا، بھائی دا جنازہ پڑھیساں۔ مسلمانو، تیار تھی ڳئے، کاوڑے تے کائنی ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان۔ تیار تھی کے جنازہ پڑھاوݨ واسطے سامݨے آیا۔ اللہ سوہݨے دی قدرت ݙیکھ، رب بے نیاز دی قدرت ہے۔ ہک زوردار دھماکہ تھئے، سارے لوگ ݙر کے ہٹ ڳئے۔ جنازہ پڑھاوݨ والا وی نکل ڳیا تے پڑھݨ والے وی ݙر ڳئے، پتہ نہیں کیا وجہ ہے، کیوں ڳالھ تھئی ہے تے کیوں دھماکہ تھئے۔ نہ دھماکہ کرݨ والا نظر آئے، ݙردے ٻیٹھے وے۔ سبحان اللہ۔ نہ دھماکے والا نظر آئے، نہ دھماکہ نظر آئے، صرف آواز آئی ہے۔ پیارے بھائیو، سب نے متفقہ فیصلہ کیتا، او لوگو مہربانی چا کرو، ایویں کرو، اے مسلمان جنازہ نہ پڑھاوے، کوئی اللہ دا نیک ولی ڳول آؤ۔ ہک عالم دین سݙوایا، الیاس بن مجیب رحمت اللہ تعالیٰ علیہ، عالم وی ہئی، حافظ وی ہئی، قاری وی ہئی، تہجد گزار وی ہئی۔ اڳے جنازہ پڑھاوݨے، صفاں تیار تھی ڳئیاں۔ مسلمانو، جیویں صفاں تیار تھئیاں، الیاس بن مجیب میت دے سامݨے آئے۔ ہݨ جنازے دا ارادہ کیتے، ہک غیبی ہتھ آیا۔ غیبی ہتھ آیا، الیاس بن مجیب، او جیڑھا عالم تے فاضل جنازہ پڑھاوݨ واسطے منتخب کیتا، ایندے سینے تے آ کے زوردار مک۔ جوانو، ڄاݨدے نیوے، عام بندہ نی جیندا جنازہ ہر کوئی پڑھاوے۔ ہر کہیں کوں اجازت سبحان اللہ۔ کوئی کائنی۔ بڑے حیران تھئے، یارو کیا کریجے؟ میت عمر بن عبدالعزیز دی اونویں موجود ہے، کوئی نیڑے نہیں ویندا۔ عالم وی ݙر ڳیا، کیا کراں مسلمانو؟ اللہ ساکوں ہدایت نصیب فرماوے۔ اچانک غیبی آواز آئی، لوگو گھبراؤ نہ، صف تیار کرو، میں آ ڳیا۔ آوݨ والا نظر نہیں آیا، آواز آئی ہے۔ آوݨ والا نظر کائے نہیں آیا، آواز آئی ہے۔ لوگ حیران، کتھوں آواز ہے؟ آواز ݙیوݨ والا کون ہے؟ مسلمانو، آواز ضرور ہے، مگر آواز ݙیوݨ والا نظر۔ ساکوں ہدایت ݙے۔ اے اللہ والے ہر کہیں کوں نہیں نظردے۔ اللہ والے ہر کہیں کوں نہیں نظردے۔ اچھا، اللہ والے نہیں نظردے تے اللہ دا پاک نبی نظر آ ویسی؟ جاڳدے ٻیٹھے وے۔ سنی جو آکھے حاضر تے ناظر، آہدے کتھے حاضر تے ناظر؟ جاڳدے ٻیٹھے وے۔ ایویں نظر آ ویسی۔ اندر صاف کر۔ توجہ ہے؟ اللہ سوہݨا ہدایت نصیب فرماوے۔ غیبی آواز ہے، صفاں ٻدھو۔ صفاں تیار تھی ڳئیاں۔ جنازہ پڑھاوݨ والا موجود ہے۔ نظر سبحان اللہ۔ نظر کائے نہیں آندا۔ پہلی تکبیر آکھی، اللہ اکبر۔ نہ ایکوں ݙر لڳے، نہ غیبی آواز آئی ہے، نہ غیبی مک لڳی ہے، نہ کوئی دھماکہ تھئے۔ غیبی جنازہ پڑھاوݨ والا کہیں کوں نظر کائے نہیں آندا پیا۔ ݙوجھی تکبیر آئی، اللہ اکبر۔ تریجھی تکبیر، اللہ اکبر۔ چوتھی تکبیر، اللہ اکبر۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ سلام پھریج ڳئے۔ جنازہ پڑھاوݨ والا مہربانی فرما کے آیا ہی ہئی تے چلے ڳئے، نظر ہی کہیں کوں آیا۔ حیران تھی ڳئے، حیران تھی ڳئے۔ او لوگو، او جنازہ پڑھاوݨ والا آیا تاں ہئی، لیکن نظر نہیں آیا۔ اللہ دے پاک ولی، توجہ ہے؟ اللہ دے پاک ولی ٻولے، سوہݨو نہ، سوہݨا ناراض نہ تھیوائے۔ او دنیا دے لوگو، ہک کامل بندہ جو ہئی، رب توں ݙرݨ والا جو ہئی، رب دا خوف کرݨ والا جو ہئی، ایندا جنازہ کہیں عام کائنی پڑھایا، ایندا جنازہ پڑھاوݨ واسطے حضرت خضر علیہ السلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ خواجہ خضر تشریف۔ سبحان اللہ۔ خواجہ خضر، سبحان اللہ۔ اتھاں جو وی کر ڳئے ہن کم چنگیرے، اتھاں جو وی کر ڳئے، یعنی چنڳے کم۔ سبحان اللہ۔ اتھاں جو وی کر ڳئے ہن کم چنگیرے، انہاں دیاں قبراں تے پھلاں دے سہرے۔ سمجھ آندی پئی ہے؟ اتھاں جو وی کر ڳئے ہن کم چنگیرے، انہاں دیاں قبراں تے پھلاں دے سہرے۔ وے داتا دا ݙیکھو ونڄ آستانہ، وے داتا دا ݙیکھو۔ داتا دے منݨ والے اچا ٻولو سبحان اللہ۔ داتا دے منکر نہ ٻولو۔ وے داتا دا ݙیکھو ونڄ آستانہ، کلہی قبر وچ ہوسی ٹکاݨا، اے فانی جہان اے، اتھاں کہیں نی رہݨا، وے فانی جہان، اتھاں کہیں نی رہݨا، کلہی قبر وچ ہوسی ٹکاݨا۔